الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الأنبياء محمد المصطفى. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أولياؤه إلا المتقون. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، وسلم عليك يا حضرت محمد رسول الله صلى الله عليه وآله وسلم. آل سے گر وفا کرو گے تو دنیا تم سے وفا کرے گی۔ آل سے گر وفا کرو گے تو دنیا تم سے وفا کرے گی۔ غمِ شبیر مناتے رہنا، پاک زہرا دعا کرے گی۔ سبحان اللہ۔ غمِ شبیر مناتے رہنا، پاک زہرا دعا کرے گی۔ امام گر بوتراب ہوگا، قبر کی مٹی حیا کرے گی۔ امام گر بوتراب ہوگا، قبر کی مٹی حیا کرے گی۔ دشتِ کربلا کو عرش کا زینہ بنا دیا، دشتِ کربلا کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، نجف کے ہر ذرے کو نگینہ بنا دیا۔ اے حسین، تو نے مرنے کو جینا بنا دیا۔ اے حسین، تو نے مرنے کو جینا بنا دیا۔ گنبدِ خضرا دے اندر جو بچدی سی تھاں، گنبدِ خضرا دے اندر جو بچدی سی تھاں، کملی والے دے یاراں دے کم آ ڳئی۔ کیا بات۔ کملی والے دے یاراں دے کم آ ڳئی۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ سامعینِ ذی وقار، گرامی قدر، میرے بزرگو، دوستو، بھائیو، علمائے ذی وقار، شناخواں حضرات، مہمانانِ گرامی، معززینِ علاقہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام، اڄ دی روحانی، ایمانی، پاکیزہ محفل، ایصالِ ثواب، ختمِ پاک، دعا لئی اسی حاضر ہوئے ہیں۔ چند لمحات کی حاضری ہے، انشاءاللہ پھر مل کے دعا کرنی ہے۔ اللہ پاک اساݙی اڄ دی حاضری ایہو جہی منظور فرماوے، ساݙے سینے دے وچ اور اس بی بی the قبر وچ سرکارِ مدینہ دی محبت دا نور پیدا ہو جائے۔ جیڑھی آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، اس کا ترجمہ کرتے ہیں۔ وقت انتہائی مختصر ہے کہ اللہ پاک نے ارشاد فرمایا، اپݨی زبان وچ ترجمہ کرنے، ارشاد فرمایا، إن أولياؤه إلا المتقون۔ ان، ما دے معنی دے وچ، نفی دے معنی دے وچ اللہ رب العزت نے ارشاد فرمایا، میرا کوئی دوست نہیں، إلا المتقون۔ ہاں، اگر میرا کوئی دوست ہے تاں کون ہے؟ جیڑھا متقی ہے، پرہیزگار ہے، جیندے دل وچ تقویٰ ہے، خوف خدا ہے۔ فرمایا، جیندے دل وچ خوف خدا ہے اور عشق مصطفیٰ ہے، وہی جناب متقی۔ سبحان اللہ۔ غور کرو، نمازاں ہوون، متھے تے محراب وی ہووے، روزے وی رکھیے، حج وی کریے، خیراتاں وی کریے۔ توجہ، توجہ، میرے آلے پاسے میں تھوڑی جئی۔ تے دل دے وچ اگر تھوڑا جیہا وی اللہ دے محبوب دے بارے کوئی شک پیدا ہو جاوے، نمازاں کسے کم دیاں ہن؟ توجہ فرما، او تقویٰ، او پرہیزگاری۔ فرمایا، اے نمازاں ہی ہوون، سب کچھ ہووے، لیکن میرے محبوب دا پیار ہی ہو۔ اگر میرے محبوب دی محبت نہیں ہے نا، میرے محبوب دا پیار سینے چ نہیں ہے، عشق نہیں ہے، کوئی سجدہ قبول نہیں ہے۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ ذرا غور کرسو۔ میں تہاݙی توجہ چاہنا، اللہ نوں اپݨے محبوب نال کتنا پیار ہے، ذرا غور تے کر۔ اے رب توں وی ہور کوئی وݙا ہے؟ وحدہ لا شریک۔ فرمایا، میں اپݨے محبوب تے درود بھیج رہیا۔ ہاں، توجہ کر، ذرا غور تے کر۔ اے ان اللہ و ملائکتہ، توجہ فرما، اے اللہ اپݨے محبوب تے درود، تے فرشتیو تساں وی درود۔ فرمایا، جیڑھے میرے محبوب، مینوں تے میرے محبوب نوں منݨ والے ہن، فرمایا، تساں وی میرے محبوب تے درود بھیجو۔ سبحان اللہ۔ ذرا غور تے کر، اللہ نوں اپݨے محبوب نال کتنا پیار ہے۔ اے مسلمانو، میرے پیارے محبوب دے غلامو، ساݙا ایمان ہے، ساݙے رب ورگا ہور کوئی خدا نہیں۔ اے وی منݨا پیسی کہ ساݙے نبی ورگا وی ہور کوئی مصطفیٰ نہیں۔ سبحان اللہ۔ اوہی بے مثل تے بے مثال ہے، اے وی بے مثل تے بے مثال ہے۔ اوہدی وحدانیت بے مثل تے بے مثال، اے اپݨی نبوت وچ بے مثل تے بے مثال، لیکن اوہدی ربوبیت بے مثال، ایہدی رسالت بے مثال، اوہدا قرآن بے مثال، ایہدا بیان بے مثال، اوہدا فرمان بے مثال، ایہدا اعلان بے مثال، اوہدی نماز بے مثال، ایہدی نیاز بے مثال، اوہدی عبادت بے مثال، ایہدی اطاعت بے مثال، اوہدا گھر بے مثال، ایہدا در بے مثال، اوہدا عرشاں تے بلاݨا بے مثال، ایہدا عرشاں تے جاݨا بے مثال، اوہدا تجلی دکھاݨا بے مثال، ایہدا تجلی بچاݨا بے مثال، اوہدا تحفہ دیݨا بے مثال، ایہدا تحفہ لیاݨا بے مثال، اوہدی خلقت بے مثال، ایہدی امت بے مثال، اوہدی امت بے مثال، ایہدی جنت بے مثال۔ توجہ ہے؟ لیکن مسلمانو، میرے پیارے محبوب دے غلامو، او وی بے مثل تے بے مثال ہے، اے وی بے مثل تے بے مثال ہے۔ لیکن غور کرسو، داڑھیاں ہوون، پڳاں ہوون، متھے تے محراب ہی ہووے، پر حضور دا عشق ہی ہووے۔ توجہ فرما۔ لیکن لکھاں گناہ کرنے ہیں، شکلاں تبدیل نہیں ہوندیاں۔ تیرا تے میرا کمال۔ تاریخاں اٹھا کے ویکھو، پچھلیاں امتاں گناہ کردیاں سن، شکلاں تبدیل ہو جاندیاں سن۔ نہیں، سچا کی ہے؟ رب دے عذاب نوں ساݙیاں پڳاں نے روک رکھیا ہے یا ساݙیاں عبادتاں تے سجدیاں نے؟ نہیں، نہیں، ساݙیاں داڑھیاں نے نہیں۔ فرمایا، وما کان اللہ لیعذبہم وانت فیہم۔ فرمایا، محبوب، تساں جو تشریف فرما ہو، میں عذاب نہیں بھیجݨا۔ اچی کہہ دو سبحان اللہ۔ سبحان اللہ تے پابندی تاں کوئی نہیں۔ اچی کہہ دو سبحان اللہ۔ اے ڳل ساری مل کے کہہ لو، ڳل ساری۔ جیڑھا حضور دا عاشق ہے، او تاں ٻولے۔ ڳل ساری، یعنی تھوڑی جئی واک اچی کرو۔ ڳل ساری۔ ہݨے پتہ لڳ جاندا منݨ والا کون ہے۔ ڳل ساری۔ نہ are the ہے، نہ پار دی ہے، نہ دو دی ہے، نہ چار دی ہے، تے ݙبے ٻیڑے تار دی ہے۔ سبحان اللہ۔ اے ڳل ساری۔ او میرے بھائی، غور تے کر، رب نوں اگر منہ ہے تے اپݨے محبوب دا، لجپال نبی دا صدقہ ہے۔ کہ لڳیاں توڑ نبھائی جاندا لجپال نبی ہے، لڳیاں توڑ نبھائی جاندا لجپال نبی ہے، لڳیاں توڑ نبھائی جاندا۔ مل کے کہہ لو، لڳیاں توڑ نبھائی جاندا۔ حضور دے عاشق شرم کیوں کرن؟ ساݙے نالوں مائیاں ہی چنڳیاں۔ او ہک مصرع مائی چاوے نا، ساریاں نال ڳل ہے۔ ایندا مطلب ہے حضور دا عشق نچ پیا دے۔ توجہ ہے؟ مل کے حضور دا ذکر کر۔ لڳیاں توڑ نبھائی جاندا لجپال نبی، لڳیاں توڑ نبھائی لجپال نبی، مندیاں نوں ڳل نال لائی جاندا، مندیاں نوں ڳل نال لائی جاندا لجپال نبی، مندیاں نوں ڳل نال لائی جاندا لجپال نبی، مندیاں نوں ڳل نال لائی جاندا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا، إن أولياؤه إلا المتقون۔ سبحان اللہ۔ اچھا، متقی ہے کون؟ دیکھو تو جائیے۔ سارے پاسے میرا جو نماز اصل نہ پڑھے، وݙا متقی۔ تو ناراض نہ ہوئے، تہاݙا ضلع ملتان ہے، ساݙا خانیوال۔ تہاݙے پاسے دی میں ڳالھ نہیں کریندا۔ توجہ ہے؟ آپ پتہ میں کیوں غلط گمان کراں، تساں نماز پڑھتے ہو؟ اچھا، چلو خیر ہے۔ توجہ ہے؟ یہ نماز صرف مولویاں دے ذمے تے پیراں دے۔ ایویں بھئی طرح۔ مولویاں دا کم ہے نماز۔ میرے پتہ ہے نماز کیندے تے فرض ہے، پتہ ہے؟ جیں حضور دا کلمہ پڑھے، پنجے نماز۔ توجہ ہے؟ جیں حضور دا کلمہ پڑھے، پنجے نمازاں فرض ہے، تے معافی کوئی نہیں۔ متاں سمجھایا تاں انہاں پیراں وچ نہیں ہے۔ کئی پیر ہے جڑا چھٹی ݙتی بیٹھے، رگڑی تے پیتی تے نیتی نہ قضا کیتی۔ توجہ ہے؟ او میرے بھائی، جیں حضور دا کلمہ پڑھے، پنجے نمازاں۔ فرمایا، جے کھڑو کے نہیں پڑھ سکدا، ٻہہ کے پڑھ، ٻہہ کے نہیں پڑھ سکدا، سم کے پڑھ، لیٹ کے پڑھ، اشارے نال پڑھ، پر نماز دی معافی کوئی نہیں۔ توجہ ہے؟ تساں تو پیر سائیں چنڳی تقریر کریندا کریندا کتھے ٹر ڳئی؟ ایویں کہ بھائی صاحب، پر غور کرو، اے اڄ اللہ پاک نے توفیق ݙتی ہے، آپاں سجدہ کر سکدے ہیں۔ ایسے لوگ ہی ہیں جڑے شودے سجدہ نہیں کر پائے، کہ اشارے، تے جڑی چس سجدے چ کرا۔ پچھلی رات اٹھی نا، مخلوق ستی ہوئے تے تو جاڳدا ہوئے۔ ہائے، ویلا بڑا پیارا ہوندے، توجہ فرما۔ تے اس ویلے مصلیٰ وچھا کے تے رب دی بارگاہ وچ سجدہ کر، تے پھر ویکھ چس کیویں آ گئی۔ سبحان اللہ۔ جڑا مزہ سجدے دے وچ ہے نا، اڄ اساں لوگ ویکھ رہے بیچارے کرسی تے ٻہہ کے نماز پڑھدے، اشارے نال سجدہ نہیں کر سکدے، لیکن اللہ پاک نے سانوں توفیق ݙتی ہے، آپاں سجدہ کر سکدے ہیں تے اس سجدے دے چس لے لے۔ متقی کون ہے؟ عرض کردا پیا میں، جڑا اماں نوں آہدا بکواس نہ مار۔ ابے نوں آہدا اے تو بس پاگل ہے۔ اڄ دا جوان، بابے نوں کی پتہ؟ اماں، بابا تو فارغ ہے۔ میرے نوجوان بھائیو، ذرا غور سے کر۔ سارے کول، لوگاں کول، اللہ والے کول، پیراں فقیراں کول لوگ ودن کہ اولاد مل جاوے۔ پن پن دے ودن اولاد، لیکن تینوں رب کولوں پن پن کے لے ماں باپ نے، توجہ فرما۔ تینوں پالے، پیو تیرے پیر چمدا ہے۔ بچپن چائی ودا موڑے تے، ایسے تیرے پیر چمدا ہے۔ اللہ پاک نے پتر دے چھڈے۔ ذرا غور سے توجہ فرما۔ تیری پرورش کیتی ہے، تو وݙا ہو گیا ہے، تینوں پالا ہے، پڑھایا ہے۔ اڄ جس ویلے تو باپ دے اڳے اکھاں کڈھنا ہے، تیرے باپ دے دل تے کے گزردی ہو؟ ذرا غور سے توجہ فرما۔ ماں باپ دے سامݨے میرے نوجوان بھائی، ذرا سوچ تاں سہی۔ پر جڑا کجھ اڄ کرسیں نا ماں باپ دے نال، تیرے نال ہی وہ بس یاد رکھیں، نوٹ کر لویں۔ لیکن غور کرسو، متقی لوگ وہ ہیں جنہاں نے زندگیاں اللہ تے اللہ دے پیارے رسول دے فرمان دے مطابق گزاری۔ حضور دی شان دا سبحان اللہ۔ جیں حضور دی غلامی اختیار کیتی ہے نا، او کئی معرفت دے سمندر بھرے ڳئے، ایویں بس ݙیہاڑے دے اندر بھرے ڳئے۔ محمد محمد جنہاں کر ݙکھائے، او قطب بھرے ڳئے، قلندر۔ صرف ہک اللہ دے ولی دا ذکر کرݨا چاہنا۔ اکثر اس مہینے دے وچ اللہ والے دے وصال ہے۔ سݨݨ دی اجازت کوئی نہیں۔ اے اچا کر سبحان۔ میں محفل چھوڑ کے آیا، حالی بندے آندے پئے ہن، تہاݙی زیارت واسطے۔ میتلے چوک کول غانیہ صرف 15 منٹ حاضری، بندہ ہی کوئی نہ۔ تلاوت کرݨ والا ہی کوئی نہ، میں تقریر شروع کر ݙتی۔ صرف تہاݙی زیارت واسطے پہنچݨا۔ غور کرسو، حضرت سلطان العارفین، حضرت سلطان باہو رحمۃ اللہ تعالی علیہ، جنہاں دے سینے دے وچ عشق مصطفیٰ۔ آپ کھڑے، برات گزری، انہاں دے احمد پور ونڄݨا، او احمد پور سیال۔ آپ نے فرمایا، آؤ، تہانوں رستہ لاواں۔ فرمایا، اکھاں بند کرو، جے کھولن تاں سامݨے حضور دا شہر مدینہ۔ انہاں آکھیا، اساں تاں احمد پور سیال دی ڳالھ کوں، انہاں آکھیا، میں تاں ہکو احمد نگر ڄاݨاں۔ کیا بات ہے۔ ذرا غور تے کر۔ جنہاں حضور دا عشق، اب انہاں کئی ڳالھ انہاں کیتی کوئی نہیں۔ ہاں جی؟ محمد، محمد، محمد کریندے گزر ڳئے۔ سبحان اللہ۔ احد نال احمد ملیندے گزر ڳئے۔ سبحان اللہ۔ لیکن آپ بیمار ہو ڳئے۔ عارفاں دے سلطان ہیں، حضرت سلطان باہو رحمۃ اللہ تعالی۔ خلیفے آہدن، سائیں، سائیں، ہک حکیم ہے، سکھ ہے تے ݙاڈھا سیاݨا ہے، اجازت ݙیو، حکیم نوں لے آؤں۔ ذرا غور کرائے تے حضور دے غلاماں دی شان ہے، او آقا۔ آپ نے فرمایا، بھائی، سیاݨا ہووے ہا، میرے نبی دا کلمہ نہ پڑھ لو۔ سیاݨا ہے، سکھ سیاݨا، سمجھے؟ کیا بات ہے، کیا بات۔ خلیفہ عرض کیتی، سوہݨا، تساں روحانی ڳالھاں کردے ہو، اس نے جسمانی علاج کرݨا ہے، مہربانی کرو، اجازت ݙیو۔ آپ نے فرمایا، چلو ونڄو، پر اس آوݨا کوئی نہیں۔ توجہ رکھو۔ خلیفے چلن، جس ویلے سکھ حکیم دی کلینک تے پہنچن، مصروف، رش لڳیا ہویا ہے۔ جس ویلے رش ختم ہوئے، آہدن جی ساݙا مریض ہے، ساݙے نال چلو۔ اس نے بیگ چائے، نال ٹر پئے۔ رستے دے وچ رک ڳئے۔ اے ݙسو، تہاݙے مریض دا ناں کی؟ انہاں آکھیا، ہݨ پھس ڳئے، جے سچی ݙسوں تے اس آوݨا کوئی نہیں۔ تے جھوٹ اساں ٻول نہیں سڳدے جو مسلمان ہے۔ ہائے ہائے، اللہ اکبر۔ آپاں جاڳدے وے؟ مسلمان بڑا کوڑ مریندے، مسلمان جھوٹ مریندے۔ الحمدللہ، آپاں مسلمان، آپاں کݙاہیں جھوٹ مارے؟ جام تک کݙاہیں کوئی بندہ ݙٹھا ہوئے تو مینوں وی ݙکھاؤ چا، اس طرح کوڑ مارا ہوئے۔ الحمدللہ، آپاں حضور دا کلمہ پڑھݨ والے کݙاہیں کوڑ نہیں مارے۔ توجہ ہے؟ کوڑی نہ ونڄائے۔ آکھے پھس ڳئے، ہݨ جے سچ ݙسوں تے حکیم آوݨا کوئی نہیں، تے جھوٹ ٻول نہیں سے سڳدے جو مسلمان ہے۔ توجہ ہے؟ انہاں نے سچی ڳالھ کرݨی ہے۔ انہاں نے ساݙے حکیم دا ناں ہے حضرت باہو سلطان۔ اچھا، مینوں وی لا کے لئی ویندے آ۔ انہاں دے وی او کیویں؟ آکھے میری کلینک تے صبح توں شام تک ڳالھاں ہوندیاں ہن۔ حضرت سلطان باہو جیندے ول جیویں ویکھے چا، اوہو کلمہ پڑھ لے۔ اے تے باہو سلطان دی نگاہ دا کمال ہے۔ آئے، اس ڳل دے بارے۔ اڄ دا مولوی اللہ دے محبوب دے بارے پتہ نہیں کیا کجھ آہدا۔ افسوس ہوندا، توجہ فرما۔ لیکن غور کرسو، انہاں آکھیا بھئی او پچھاں ٹرݨ لڳا ہے حکیم، انہاں آکھیا کوئی درمیانی رستہ کر۔ انہاں آکھیا چلو ایویں کرو، اپݨے مرشد دا چولا لے آؤ، میں سنگھساں، مرض بجھ لیساں تے دوائی ݙیساں۔ تہاݙا ہی کم ہو جاسی تے میں ہی بچ ویساں۔ رات دے کجھ۔ انہاں آکھیا ٹھیک ہے۔ خلیفے مڑ ڳئے نا، آپ نے فرمایا آ ڳئے ہو؟ میں نہیں آکھیا اس نہیں آوݨا۔ توجہ ہے؟ نہیں آیا نا؟ کیا آہدے؟ آکھے سئیں، آہدے چولا لے آؤ۔ میں سنگساں، مرض بجھ لیساں تے دوائی ݙیساں۔ فرمایا لے جاؤ باہو سلطان دا چولا، جے کلمہ نہ پڑھاوے تے مینوں ہی باہو سلطان نہ آکھا۔ غور کر۔ لیکن اتھائیں شاعر گزرے، حاجی ناصر محمود جھنگوی، جھنگ دا۔ وصال فرما چکے، لکھدا ہی آپ ہئی تے پڑھدا ہی آپ ہئی۔ والد گرامی آپ ہر سال عرس تے، دادا جی دے عرس تے منگویندے ہن۔ انہیں شعر لکھے، میں پڑھدا پیاں۔ آہدے سکھݨی دا ڄایا منگدا ہے چولے، سکھݨی دا ڄایا منگدا ہے چولے، ایویں پیا بھندا ہے باہو دے ڈھولے، سکھݨی دا ڄایا منگدا ہے چولے، سکھݨی دا ڄایا منگدا ہے چولے، ایویں پیا بھندا ہے باہو دے ڈھولے، سکھݨی دا ڄایا منگدا ہے چولے۔ اتے میں سݨیا باہو دی اکھ وچ اثر ہے، میں سݨیا باہو دی اکھ وچ اثر ہے۔ جیڑھے پاسے ویکھے کر ویسی گھر ہے۔ میرا کجھ نہیں رہݨا، بھاویں منہ نہ ٻولے، میرا کجھ نہیں رہݨا، بھاویں منہ نہ ٻولے، ایویں پیا بھندا ہے باہو دے ڈھولے، سکھݨی دا ڄایا منگدا ہے چولے، سکھݨی دا ڄایا منگدا ہے چولے، ایویں پیا بھندا ہے باہو دے ڈھولے، سکھݨی دا ڄایا۔ خلیفے جس ویلے جناب حضرت سلطان العارفین آپ دا چولا لے کے جو آئے ہن، حکیم نوں ݙتے نے، توجہ فرما، آپ لکھدن، حضرت جناب توجہ فرما، سلطان العارفین دا چولا جس ویلے حکیم کول پہنچا، لے کے خلیفیاں چولا جو آندا، لے کے خلیفیاں چولا جو آندا، سک اپݨی کلفی ٻولیا تے کھاندا، حکمت وی کئی پیا منہ کلمہ ٻولے، حکمت وی کئی پیا منہ کلمہ ٻولے، ایویں پیا بھندا ہے باہو دے ڈھولے، سکھݨی دا ڄایا منگدا ہے چولے، سکھݨی دا ڄایا منگدا ہے چولے، ایویں پیا بھندا ہے باہو دے ڈھولے، سکھݨی دا ڄایا۔ ہک حکیم کلمہ پیا پڑھدا ہے، حضرت سلطان العارفین اپݨی معرفت والی اکھ دے نال ݙیکھ رہے ہن۔ آپ فرمیندن، ہݨ باہو آہدے سیاݨا حکیم ہے، ہݨ باہو آہدے سیاݨا حکیم ہے، آ ڳئی سر دل وچ محمد دی میم ہے، آ ڳئی سر دل وچ محمد دی میم ہے۔ آ بخت اودا چولے دے اولے، آ بخت اودا چولے دے اولے، ایویں پیا بھندا ہے باہو دے ڈھولے، سکھݨی دا ڄایا منگدا ہے چولے، سکھݨی دا ڄایا منگدا ہے چولے، ایویں پیا بھندا ہے باہو دے ڈھولے۔ میرے پیارے محبوب غلام حاضر، غور تے کر۔ اڄ ساݙی مرضی انہاں ہستیاں دے نال اساں محبت رکھیے نہ رکھیے، لیکن حدیث قدسی ہے، فرمان مولا دا ہے، راوی بیان فرماوݨ والے اللہ دے پیارے محبوب ہن۔ فرمایا، من عادى لي وليا فقد آذنته بالحرب۔ فرمایا، جیڑھا میرے ولیاں دے نال، میرے دوستاں دے نال دشمنی رکھسی، بغض رکھسی، میرا انہاں واسطے اعلان جنگ۔ اللہ دے پیارے دے نال، توجہ فرما۔ لیکن دین دے نال پیار رکھیے نہ رکھیے، ساݙی مرضی۔ اماں بابے دا ادب اور بڑے چھوٹے دی پہچان، استاد مرشد دا جناب ادب، ہمسائے دا حقوق، اے سارا دین اساں ملیا ہے۔ کیویں ملے؟ آکھو نواسۂ رسول نے قربانی ݙتی۔ سبحان اللہ۔ آخری بات ختم۔ میدان کربلا دا منظر ذرا تھوڑا جیہا ذہن رکھو، ذہن دے وچ رکھو۔ بات ختم کر رہیا ہاں۔ جس ویلے میرے مرشد حسین پاک نے آپ خود تیاری فرمائی ہے، میدان کربلا دے وچ نانے مصطفیٰ دی دستار سر تے رکھی ہے، بابا علی المرتضیٰ دی ذوالفقار چائی ہے، گھوڑے تے سوار ہوݨ لڳے۔ دل دے وچ ہک خیال آئے، اکھاں دے وچ نیر جاری ہو ڳئے۔ آپ فرماندے، جدوں ڳئے نبی معراج ولے، جبرائیل براق تھمایا۔ جدوں ڳئے علی خیبر ولے، نبی پاک آپ چڑھایا۔ جدوں ڳئے علی خیبر ولے، نبی پاک آپ چڑھایا۔ اڄ جدوں واری آئی ہے حسین دی، کوئی نہیں رہ ڳیا بانگاں پڑھݨ والا۔ بکھی بی بی پاک خیمے دے وچوں نکلی اتے منہ تے برقع پایا، پکڑ رکاب گھوڑے دی، آکھے چڑھ امڑی تیرا جان۔ میرے مرشد حسین پاک گھوڑے تے جس ویلے سوار ہوئے، گھوڑے دی لغام چائی اے، گھوڑا نہیں ٹردا، اُتاں منہ کر کے کجھ نہ ٻولے، آپ سمجھ ڳئے۔ آپ نے نگاہ فرمائی اے، آپ دی معصوم بیٹی ہے، گھوڑے دے پیراں نوں قابو کیتی بیٹھی ہے۔ آکھدی اے، گھوڑا سواری میرے بابے نوں نہ لے کے جاویں، میرے بابے نوں نہ لے کے جاویں۔ رو رہی ہے معصومہ، لیکن گھوڑے نوں آکھ رہی ہے، پیر پکڑے۔ فرماندے، میں تیرے پیر پکڑے، میرے بابے نوں نہ لے کے جا، میرے بابے نوں نہ لے کے جا۔ میرے مرشد حسین پاک گھوڑے توں لتھے، بیٹی نوں چائے نے، سینے نال لائے نے، بوسہ ݙتے نے، پیار فرمائے نے۔ اڄ ذرا غور کر، پتر وی بڑے پیارے ہوندے، پر بیٹیاں دی محبت باپ نال ہک علیحدہ محبت ہوندی ہے۔ میرے مرشد حسین پاک نے بیٹی نوں چا کے سینے نال لائے۔ آپ فرماندے، بیٹا تیرا ویر اکبر ڳئے، توں اوندا رستہ نہیں روکیا، اونے محمد دا رستہ نہیں روکیا، قاسم دی سواری دے پیر نہیں پکڑے، میری سواری دے پیر کیوں پکڑے نے؟ بیٹی رو کے عرض کردی ہے، بابا میں ویکھ رہی ہاں، اودے چہرہ جو ڳیا واپس نہیں آیا، میرا ویر اکبر ڳیا واپس نہیں آیا، قاسم ڳیا واپس نہیں آیا، چاچا غازی عباس ڳیا واپس نہیں آیا۔ بابا تساں جو جا رہے ہو، میں بابا کینوں سݙیساں؟ بابا تساں جو جا رہے ہو، سانوں مدینے پاک کون پچیسی؟ میرے مرشد حسین پاک بیٹی نوں چا کے خیمے دے وچ لے ڳئے، صبر دی تلقین فرمائی ہے۔ آکھو او حسین جس نے حق کربلا میں ادا کر دیا، جس نے گھر کا گھر سپرد خدا کر دیا، جس نے نانا کا وعدہ وفا کر دیا، اس حسین ابن حیدر۔ معروضات منظور و مقبول فرماوے، انہاں پاک ہستیاں دا صدقہ مولا ساݙی وی بخشش فرماوے، بی بی the وی بخشش فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔